الله اكبر نعره رسالت يا رسول الله نعره رسالت يا رسول الله نعره حیدری ہاتھ بلند جو نعرہ حیدری يا علي عليه الصلاة والسلام حسينيت اچھا بولو حسينيت نعرے دی بڑی ضرورت رل کے جواب دیو حسينيت زندہ باد یزیدیت مرد آباد اہل بیت دشمن تے لعنت پاک مخدوم حسین دے دشمن تے لعنت بے شمار باواز بلند صلوات دعائے اللہ سارے اندر ٹرایا قبول فرماوے بانیان جشن دی مولا توفیقات چیز آفا فرماوے رزق خیر چ میرا شہنشاہ وسط عطا فرماوے اللہ سا سارے نو آج دی رات دے صدقے غدیر دے صدقے اسے سال کربلا و شام دا زبار بناوے دعا وڈی آئی آمین ڈھلی آئی کوشش کرائے سارے بندے آمین ہی شامل ہوئے مالک اللہ سا سارے نو اسے سال کربلا و شام دا زبار بنا امام زمانہ دے ظہوری تاجیل فرماؤ سرکار دی زیارت مشرف فرماؤ نالائن اطہر تے بوسا دے ون دے قابل بنا ساڈیاں دعاواں قبول فرما ساڈے گناہ معاف فرما صلی علی محمد وآل محمد وعجل فرج قائم آل محمد یقیناً دعاواں قبول و سن صلوات بلند آواز نال تلاوت فرماؤ دو قدم نظر اللہ تے نیاز حسین ایویں اگے آویں دے بھائی جی سامنے والا فرنٹ خالی پیے برائے مہربانی امام حسین دے صدقے جڑے پیچھے بیٹھے ہو تہاڈی منت کرنا چاہتا مہربانی ہو سکتی گرمی کوئی نہیں اندر سونا ماحول ہے پکھے چلتے پین جڑے پیچھا بیٹھے ہو خدیر دے صدقے تو سا اندر آ بنو صحیح یہ ہو سکتے نا آ جا مہربانی جڑے چند بندے اٹھی پائے اسے تھوڑی مہربانی جڑے بیٹھے رہے تھوڑی ڈبل مہربانی اسے شالا جیندے رہو جشن پڑھیے بلکہ جشن منائیے جشن منایا ویندے سائیں جشن پڑھیا نہیں ویندا جشن منیندا بہت لمبا سفر کر کے میرے بہت ہی پیارے بھائی جناب ذاکر اہل بیت وقار حیدر شیرازی صاحب دے حکم ہے انہوں نے حکم دی تعمیل ہو گئی وعدہ وفا ہو گیا چہرے دیاں زیارتاں ہو گئیاں پڑھائی میں جی میں قاری قرآن پڑھتا ہے نمازی نماز پڑھتا ہے ذکر قرآن دے وارثاں دا ذکر نماز والیاں دا انج پڑھا سہی جی میں پڑھن دا حق بنتا ہے بات پہنچے سر نہ ہلاوی زبان ہلاوی قرآن چوا سر ہلائے دا کسے کتاب چی ثواب کوئی نہیں زبان جتنی ہلے سے اتنے گناہ معاف ہو سن بات پہلی چار سطرہ توں جشن دا آغاز کروں اس سے بعد فیصلہ کرنا ہے جو پڑھنا کتنا چاہید ہے کتنا جناب دا ضمیر ذہن قبول کر سی اتنا پڑھ کے سلام کر کے میں جناب کل طالب دعا ہو سا بغزے علی کی راہ سے لوٹ آئیے جناب بغزے علی کی راہ سے لوٹ آئیے جناب نہ بھلا نہ چکا نہ چھوڑا جسو جیندہ پیا اگلی سطح انتہائی توجہ دا طالبہ بغزے علی کی راہ سے لوٹ آئیے جناب ایسا نہ ہو کہ بعد میں پچھتا آئیے جناب صحیح ایسا نہ ہو قبلہ ایسا نہ ہو کہ بعد میں پچھتا آئیے جناب ثانی علی کا لائیے تاریخ میں کوئی ورنہ کہیں پہ ڈوب کے مر جائیے جناب ورنہ کہیں پہ ڈوب کے
مر جائیے جناب قصیدے پڑھنے نہیں تورے ہاتھ لکھنے ایڈے سونے سونے قصیدے جناب دیاں ہسی ہسی سماعتاں تک پہنچاونا چاہندا مزاج ساتھ دیتے لطف ضرور آسی کوشش کھڑا کردا تورے مزاج نال پڑھا تو نہ رلا کے پڑھا تو شروع کرو ٹھیک ہے اوکے تسے سے ساتھ دیندے ہو انتظار دیں گھڑیاں ختم سے اج انتظار اللہ دور ہی نہیں سے جتنا فاسٹ دور ہے اتنا ہی فاسٹ چلنا چاہیے تھا تسی 20 منٹ سنو اسی کیوں 40 منٹ پڑھا ہے صحیح میں بسم اللہ صحابہ میرا مولا میں طاقت دے میں میرے شہن صاحب میں اتنی طاقت دے میں جو میں غدیر سجا کے پڑھا قتال پور دی دھرتی تے پہلا چانس ذاکر میں 19 سالوں تو بھین بھیرا ہوندا صحابہ دم جمع پلاڑا دا ممبر حیرت با بھیرا شاباش ہے تھوڑا ہونا گجر تنے سے صحیح صحیح تو بولو سارے بولو تو میرا جی ہو میں تو زندگی صحابہ دا مجمع پلاڑا دا ممبر رتبہ پھرا دا دسایا نبی نے صحابہ دا مجمع پلاڑا دا ممبر رتبہ پھرا دکھایا نبی شاباش شاباش سر مہربانی سر بہت مہربانی یہ داد میں نے ذکر دا دے یہ مصطفی علی نے داد نہیں یہ ذکر والی دی داد ہے کریے زندگی ہوں ڈٹھا ہی من جائے سدے گا
اپنی زبان مبارک نو حرکت نا دیون والا رسول ارشاد فرما رہا ہے ہے ازلا صاحب روزگار فرماوے اللہ پردے سلامت رکھے
دیکھو میں اپنا جگر ہتھیل ہی رکھا ہوا ہے تنو انجے نہیں باہر لیاونا نارا بلایا علی ولی اللہ سنایا نبی نے سنایا نبی نے سنایا نبی نے سنایا نبی نے ہاں سنایا نبی نے آؤ میرے لالے میرا بہت پیارا میرا شرازی بات سادی خیر ہوئے سونا ذاکر سنیلا ذاکر مٹھا ذاکر کمال ذاکر توجہ سنایا نبی نے سنایا نبی نبی شکل آئے بطول دا پاک بابا ارشاد فرما رہے آئے سمانے تے وکھرا ایندہ مرتبہ ہے میں ایندہ بھرا اے میرا بھرا ہے وہ ہاتھ دکھا جڑا غدیر علیہ دے صدقے بنے حیدر ستمبر انشاءاللہ بشرط زندگی اگلی غدیر بھی انشاءاللہ بشرط زندگی نہیں فضل اللہ جڑی گل اتھے ہوئے اتھے ہوئے تیرے رجب نہیں ترائے ستمبر اٹھارہ انی بھی غدیر انشاءاللہ میرا ویر حکم دیندہ رہا سی شرازی بادشاہ دی زندگی ہوئے تعمیل کرندہ رہا سا یہ بھی میرے بھائی انہیں دے حکم دی تعمیل کردہ رہا سا جب تک زندگی ہے توڑے چہرے دیاں زیارتہ ہونی ہے رہا سن قصیدہ کمال ہے تو سا آگے کمال ہی میں پچھلے وڈے کمال ہیں جڑے آئے ہی نہیں بندہ اچھا پڑے تاں ہی نہیں اندھے بندہ جھکا پڑے تاں بھی اسے تواڑی اپنی وصیب دی گلے جی شالا جیندے رہن امام حسین دے ماتمی وصدے رہن یا علیہ کھنا لے خوش رہن میرے مولا دے ملنگ علیہ ولی اللہ پڑھنا لے جتا جتا ہن مالک انہ دی محفظت فرماوے الہی آمین
اجازت ہوئے طرز نقل کی تھی مرحوم خادم حسین آصفی صاحب دی قصیدہ اپنا چال دی نقل ہو سکتی ہے قصیدہ زیرو میٹر انہیں جشن تے شروع کیتا ہے ایک پتہ نہیں چودہ پنجواں جشن ہے میں یاد نہیں بھی کتنے جشن پہ پڑھتے ہیں بہرحال انہیں جشن اچھی ہی شروع کیتا ہے ٹھیک ہے جی تسی دعا کر سو سہی قصیدہ پڑھو چا مرحوم خادم حسین آصفی صاحب دے طرز دی نقل کیتی ہے تسا دعا کرے سو اللہ کرے سی میں ان پورا اترا سا سلوات جھکی جھکی پڑھائے میں تو کوئی بار سن گئے نہیں محسوس نہ کرو تو ایسی سلوات پڑھو جو نال والے بندے کو پتہ ہی نہ لگے سلوات پڑھنی ہے یا پڑھی ج گئی سرور سرور نے رب دا حکم سنایا غدیر تے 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 بیٹھا ہویا جڑا میں کو سنیا سنایا قدیر تے سرور نے رب دا حکم سنایا قدیر تے سرور نے رب دا حکم سنایا قدیر تے سرور نے رب دا حکم سنایا قدیر تے مولا ماں پہ انہوں نصیب ہو تھا میں دہا انہاں کمسن بچوں سے دوستی کر لو یہ وہی لوگ ہیں جو بغض حیدر نہیں رکھتے مٹھیاں مٹھیاں سترہ تیڑے سونے تے پیارے ماحول پڑھا بندے سر ہلاویں میں کیوں آیا تے کرن آیا تیری مسکراہٹ دیکھن آیا تیرے چہرے دی رونق دیکھن آیا اٹھارہ غدیر مناون والے حضرات جتنے ہیں بیٹھے ہو تیرے چہرے دی رونق دیکھن آیا تو سر چاہو تو میں گل میں ہر لے کر آؤ کتنے ہاتھاں دے ہاتھ کے علی تحت جو دکھایا غدیر کے سر میرے بانے کسی جگہ تے اچھا پرے والے لوگ بیٹھے ہو ستہ مقام والے خان جی ستہ مقام والے لوگ بیٹھو ڈیرے دار لوگ میرے سامنے تشریف فرماؤ کوئی جگہ تے واقعہ بنے چشم دید گواہ تلاش کیتا ویندا ہے پارٹی جڑے نا چشم دید گواہ تے زیادہ فوکس کر دی بھائی اس کول پوچھو یہ جو آئے نہیں شاید گواہ ہے یہ جڑا کوئی دسی حقیقت ہو سی موقع تے گواہ ہے منیا نال لایا تو موقع تے گواہ ہے ساڈے نال جل گواہی دے پرچایت چ آ گیا پرلی پارٹی مضبوط انہاں گواہ کول پچھو اے تو وچھا میں اون کے ناں سیندے پھرا نال میری تھوڑی جی میں دوستی تعلق ہے میں کو نال کی دی ہیں تے لہذا میں کو پتہ ککھ دے کہے نہیں تعلق بیس دے شرازی باشی تعلق بیس سے میں آگیا لہذا میں نے پتہ ککھ دا بھی کوئی نہیں این ہتے گل کیتی این ہتے مکر گئی ہے
جب بندے کو لفظ مکر گئی دی سمجھ نہیں ہو دیو اتنی مہنگائی دے وچ اللہ دی کنک برباد نہ کرے ہت گل کیتی ہت مکر گیا ہت گل کیتی ہت مکر گیا کتال پور دی دھرتی سونی دھرتی ذاکر گھر مجمع میں بات کرا بندہ سن کے سمجھ کے شاہ جی پھر سر ہلا ونے بندے دی مرضی دی باتیں میں ہوا تیر نہیں ماریا میں بات ہی بڑی آسان طریقے نال پہنچانا چاہنا ہاتھ دیکھ کے بھی لوگ ہتھا تے مکر گئے شاباش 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 انہاں ہتھوں دی خیر ہو یار ہاتھ دیکھ کے بھی لوگ ہاتھ دیکھ کے بھی لوگ ہتھاتے مکر گئے گل پتے دی کیتی ہے بندیاں دے سر دے اتوں گزر گئی ہے میں کوئی تلہ گیا ہوں بندیاں پتہ نہیں کتنے دفعہ داد دیتی ہے میں کوئی یاد ہی نہیں انہیں ایویں داد دیتی ہے ہن میں کوئی یاد ہی نہیں ہاتھ دیکھ کے بھی لوگ ہتھاں تے مکر گئے کیوں اندر دا بغض سامنے آیا غدیر تے اے جس جس اقتدار نہیں سہی نام سٹاپ چلنا اے جس جس کا مولا میں ہوں اس سے کا مولا حیدر ہے حیدری جوانی امانے جوانی امانے جس جس کا مولا میں ہوں اس سے کا مولا اللہ تعالیٰ نہیں کرے
ایویں اللہ کہے سی میں تھوڑا تھوڑا گگا تیندا تیندا میرے نال منبر تے آباس ہے لین جانے حسین جانے سوا لگ حاجی دا مجمع سارے زیرو میٹر حاجی تو سچنگا سن دے بیٹھے ہو تو کو سلام ہے اکبر دا بابا تیری معرفت وچ اضافہ کرے سر جاؤ سید ادا میں بات منبر تو بڑی بڑی وڈی پہنچاونا چاہندا سچ وے دیکھے میرے پاس میرے باز مولا دا بہترین مدا خان شہباز ذاکر بیٹھا ہے سید ادا دے پیر تے ہاتھ رکھ کے نوکر صدر پڑھنا چاہندا ہے دیکھے میرے پاس میں بات بڑی بڑی کر لگا نبی اسکلین نبی اسکلین حاجی اندر ڈٹھا پھر ایک صاحب دو اشارہ کر کے سرکار محمد مصطفی نے فرمایا کمبر کری باو سب کو یہ بتلاؤ اب اس آگے کو جانا نہیں اللہ کرے او شیعہ ہی نہ ہو جندا ہاتھ تھلے رہ گئے یار اللہ نسلوں کی خیر فرماوے کمبر کری باو سب کو یہ بتلاؤ اب اس آگے کو جانا نہیں حکم چلی ہے یہ رب کی وہی آگے قدم بھی اٹھانا نہیں کمبر کری باو سب کو یہ سب کو یہ میرا جلدی سنا ہے در ہے زندگی گزر گئی سفید ری شہزاداراں دی امام حسین دے ذکر وچ میری عمر علی دین جناب دی سروس جڑے بہت پرانے قدیمی زدار میرے سامنے سفید ریش میرے بزرگ بیٹھے انہوں نے پیرا تے ہاتھ رکھ کے علیانی صدر پڑھنا چاہتا ہے سرکار محمد مصطفیٰ نے ختمی مرتبت نے رسول سکلائن نے علی علیہ پاسے اشارہ کر کے تمام حاجیوں نے پاس نگاہ کر کے گل کڑی کی تھی حق ولی ہے یہ میرا وصی ہے یہ اس بات سے اب مکرنا نہیں میں کڈے ونیا یار کئی کون سنوا وا تے کون میں کو آکھا لیا نہیں تیری کیا بات ہے حق ولی ہے یہ میرا وصی ہے یہ اس بات سے اب مکرنا نہیں میری خلافت کمار سے ہے یہ سن لو میرے بات لڑنا نہیں اللہ کی پہلی ضرورت علی قرآن کی اصل صورت سبحان اللہ ملا یہ کیسا غضب ہو گیا میرے علی مصحاب ہو گیا نعرہ بلایا نعرہ حیدری یا علی یا علی یا علی مدد سر جی سر جی زبردست حضر لالا ہلو میرے بھائی
میرے پیارے بھائی ناظم ممبر صاحب ملک کوثر عباس صاحب اللہ زندگی دراز کرے میں صدر پڑھنا چاہنا تیری مسکراہٹ کو دیکھ کے صدر بڑی قیمتی ہے جڑی مجمع دے حوالے کردا تشریح نہیں کردا توضیح نہیں کردا سمجھدار ذہین مجمع میرے سامنے کیسا سما تھا وہ خوش لامہ کا تھا وہ دین اللہ کا کامل ہوا واہ بات ہے کیا بات ہے کیا بات ہے سر جی سر جی سر جی زندگی ہوے کیسا سما تھا وہ کچھ لام کا تھا وہ جب دین اللہ کا کامل ہوا بیعت علی کی رسولان کی یزدان بھی آ کے شامل ہوا کیسا سما تھا وہ کچھ لام کا تھا وہ جب دین لا فتح ہے در ہے میں اپنا اگاڑی والا نام رکھا ہو جڑا بندہ پیسے چنتا جی تو سر لالا تحفہ ہے قصیدہ نہیں کتال پورا لے تو کوئی تحفہ پیا دینا تو جھولی پھیلیں دے جڑا برے سی میری دعا ہے اس سے سال او زوار بن سی متمی علی رضا بیمار ہے دعا کرو سارے جشن دا صدقہ قدیر آلے دا صدقہ مالک سیت کامل آجلا نصیب فرماوے بے اولادنو مالک اولاد نرینہ عطا فرماوے بے رزقنو علی دا اللہ صاحب روزگار فرماوے آؤ چھولی چاہی کھن تحفہ دینا قبول کرو وصول کرو دعا کرائے آج کل جڑے ویلے تیرا دل کرے جڑے ویلے قصیدے دی سطح تک یاد آونے بھاویں مسلے تے بیٹھا ہوں بھاویں گلیاں ٹردا ودا ہوں یاد آوی دعا کریں یاد نہ آوے سلام کریں تیرا سلام ہی میرے تک پہنچی تیری دعا ہی میرے تک پہنچی اے تیری داد میرے واسطے دعا بھی ہے شفا بھی ہے تو بول بو ذاکر سلطان بن ویندے تو نہ بولو ذاکر روڈ تے کھڑ کے جھلیاں دیندے میں کچھ ای جلے تسا سلطان بننے بھی تسا جھلی والا بننے بھی ایمن سے آؤ قصیدہ پڑھوں زین حاضر ہیں اے جاری عرش پرین تے جشن غدیر دہے تاہی تا تذکر فارش تے پاک امیر دہے کیوں ہاتھ نہیں دکھیں دا ہاتھ کیوں نہیں دکھیں دا ہاتھ لکائی جو بیٹھے کی تھا کرے سے زندگی دراز ہوئے جاری عرش پرین تے جشن غدیر دہے تہی تا تذکر فارش تے پاک امیر دہے جاری عرش پرین تے جشن غدیر دہے تہی تا تذکر فارش تے پاک امیر دہے جاری عرش پرین تے جشن غدیر دہے میرے سر تے کراؤ نہیں میں انہیں
سالو تو امام حسین دا نوکر آ سچا میں گل معیار علی کرا ہوا تیر مارن دا دی نہیں پاتر مزاج تک پہنچاوا پاتر ضمیر تک پہنچاوا پاتر ذہن تک پہنچاوا تو نہ بول تیرا ضمیر تک مجبور کرے علی علی بات بڑی وڈی کیتے بلندا کیوں نہ سچا تے گل معیار علی کرا غازی دی قسم تو نہ بولے سے تیرے مونڈیا تے بیٹھے ہوئے فرشتے میں خدا دے سر میں گل وڈی کر لگا ہاں بھائی جا سرور نے پیر پگ بدھوائی ہے پگ دے ہر ایک پیچ تے آیت آئی ہے شاباش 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 تو ہی چھوڑے میری بڑا جا سرور نے پیر پگ بدھوائی ہے پگ دے ہر ایک پیچ تے آیت آئی ہے تو پھر رب بھجوا سلوات دے رتبہ ویکھو ایشیا دے پیر دا ایک منٹ بس اللہ قدیر دبانی اجازت دے ستاریویں پڑھ کے ونیا پورا پنڈال کھڑا ہوئے غازی دی کا سمے حق ادا نہیں تو روڈ تے کھلو کے تو چوک دے کھلو کے مصطفیٰ علیہ نے کوئی ہک سو ہک دفعہ اے مشرک اے غالی اے اے علی کو ودھیں دے تیرے سارے الزامات میں سر تے چاو کے ونیا گل میری ہوئے تو میں نخالی اکھیں جے نبی دی حدیث دے ترجمہ کرا نبی دی زبانی پڑھا پھر بندے دا پتر بنے بات پیڑچ کریں روٹ نہ کریں نبی اسکلائن فرمایا علی نو ہتھا تے چاکے نبی کھڑے دے دن نبی کھڑے دے دن اللہ دی آوازی میرا حبیب میرا مٹھا میرا مدری علی دا ہتھ میرا ہتھ علی دا چہرہ میرا چہرہ علی دا کن میرا کن علی دا آکھی میرا آکھی تو نہ بولے تیرا ضمیر داد رہے اگر مصطفیٰ علیہ نہیں پڑے تو غالی سڑے کیوں سڑے میں غالی بری کرے گا سونا من خوموال میدان دہے پاک نبیت ہاتھ وچ ہاتھ یزدان دہے پڑھ دینا سونا منبر خون والے میدان دہے پاک نبی دے ہاتھ وچ ہاتھ یزدان دہے آتے ہن سلمان ابو ذر خوش کیڈا سونا ہاتھ رب دی تصویر دہے اے نام علی دا نام علی دا ہو نام میرا ہزار اڈا اسا سارے نال لگے ویسوں ایڈے زور دے باوجود ہی کوثر لالا تو ہزار نہ لکھیں تیری مرضی دی بات ہے تیری نگری کھڑ کے صدر پڑھ دائیں نکوا کہ انصاف دے من جون کریے سنان کریے ہو جان کریے سنان کریے اے حلال تے حرام دی پچائے اے حلال تے حرام دی پچائے اے ہاتھ جوڑی کھڑا قدال پوری جو کچھ منگنا چاہنا دیتے ہو I'm gonna